کہ در کہتے ہیں یا گونڈو ء شیر وارین ء پدا دگہ جاگہ در کہتے ہیں۔ اشی توکا ظاہر ہے ایڈوانسمنٹ آئے گے نا، اے چون ذہن ء کاینت؟ اے مطلب ذہن ء اے حساب کا ہی کاینت کہ منا مطلب کجام طریقے ء منا وتی دست اسپیڈ ء چلائینی، ایشی ء گوشن یک میجکے۔ جی ہاں۔ اے نہ جادو ہے، نہ دعا ہے، نہ دم ہے، نہ چیز ہے، مطلب ایشی میجک گوشنت۔ جی ہاں۔ ما سے میجک کنی۔ جی ہاں۔ ہنر ہے۔ ہاں، ہنر ہے۔ جی ہاں۔ لہتے گوشی چم بند کئی، چم بند کئی دروگ ہے۔ مطلب آ چم بند کئی گوشاں، یہ دعا ہے وانت۔ جی ہاں۔ بلے ما ہچ نہ وانے، اے وڑی چیز ہچ نہ زانے، مئے دست صفائی ہے۔ واہ۔ تو گو ما میجیشن ہے، لوگا یا سوسائٹی توکا چونے ترا ریسپانس رس؟ منا لوگا چونے یہ چی منی وش نہ بیتا مردم۔ جی ہاں۔ منی پت وش نہ بیتا، منی ہستیں فیملی وش نہ بیتا، او دنیگہ تک وش نہیں۔ جی ہاں۔ بلے منا سک باز شوق ہے چیزے۔ جی ہاں۔ ما شوق ء بنیاد ء ما مطلب گپ گوش نہ داشت۔ جی ہاں۔ ما ہستیں کسی گپ گوش نہ داشت۔ ہاں۔ منا لوگ مطلب باز ٹارچر کتگ اے چیز بار بار۔ ہاں۔ ما ہستیں وتی کمرہ ء توکا کہ نشتگاں، منی سجی مطلب سامان چیز دور دائگ بیتگاں۔ اڑے۔ منی، ہاں، سامان چیز درست دور دائگ بیتگاں۔ بلے ما وتی شوق بندات کتا۔ ہاں۔ او بلکہ انچیں جاگہ ما شتگاں، مطلب انچیں جاگہ مردم ہستیں منا دگہ وڑ سوچتا، دگہ وڑ گوشتا۔ جی ہاں۔ انچیں مردم بیتا۔ کہ منا دگہ وڑ گوشتگے، تو بلوچی ہے، تو مطلب اے وڑیں کار کنگے، چی کنگے، مطلب بازیں چیزے گوشتگے۔ منی واسطہ۔ بالکل ہما بلیڈ ہم وارت کت کنا۔ یک چیزے ہستے مطلب منگ نہ بی یا کہ منگ بی۔ بلے ایشی منگ ہے کہ مطلب تو بلیڈ بیار۔ ما ورانی۔ اور اے چیزے کنگا چی پیسر اور میں اسکول ہے مطلب اسٹوڈنٹ لاتے ہستاں مطلب لوگا بلکہ رو پریکٹس چیزے بکنا، اے وڑی چیزے بکنا۔ اور اے وڑی چیزا مطلب پیسر یک برے ما ٹیچرزانی اجازت گرا۔ جی۔ اور اسٹوڈنٹ انی اجازت گرا، اگوشن بکا، نی مکنانی۔ اور پدا مطلب ایشی بارے ما سجیں گونڈواں نشتن سوج دیاں۔ جی۔ سوج دینے۔ چون ہے پدا روتا لوگا ماتا گوشے، ہم بندوق کجے؟ بندوق کجے؟ بندوق چی کنے؟ مورانو۔ اے، تو گنوکی بندوق ورے؟ جادوگر وارتا۔ ارے جادوگر وارتا، شما یہ بار سچو دروگ بتی گر واسطہ تو نندے اصلی وری ہے۔ مطلب ہمیں وڑی ہم گونڈواں داکے سوج دیاں، گونڈو سمجھنتے۔ اچھا۔